أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته سلام دے بعد سارے میرے عزیزیں اور دوستوں کو خورشید لاشاری دا سلام پہنچے کافی میرے عزیزیں اور دوستوں دی فرمائش ہوندی ہے خورشید بھرا جیرے وقت دوستیں عزیزیں دی فرمائش ہوندی ہے خورشید بھرا جیرے وقت منڈی دو تے پہنچے منڈی دا لازمی ساکوں دیدار کرایا کر آج اپنے میٹھے پیارے دوستیں عزیزیں بھراویں کو ممند پور ضلع راجن پور منڈی دا دیدار بھی کرے سا کروے سا اور اپنا مال بھی دکھے سا ویڈیو آپ مکمل دیکھ سو مکمل انٹرویو غریب دا گھن سو مکمل انٹرویو مکمل گال سن سو میٹھی زبان سرائکی زبان سرائکستان دی سارے ضلع راجن پور دی زبان تہاڈا جانیا پچھانیا بھرا خورشید لاشاری ضلع راجن پور شہر فاضل پور لوکیشن میرے کولوں سونا سائی اج چار جانور ہیں جہاں چار ترائے پٹھاں ایک بکرا بارہ بارہ ماہینے دی عمر ہے چارے جانوریں دی چار جانور جڑا کٹھے گنسی کٹھے بھی مل وے سن علیحدہ علیحدہ جانور بھی مل وے سی بکریاں ہی ٹائم کراس تھی ون دے اتن منہ کھیریا اندے ہیں پہلے نمبر تے اور دوجھے تے اور تریجھے تے تے چوتھے تے تھی گیا سی بکرا اسی چار جانور موجود اور دستیاب بارہ بارہ مہینے انہیں دی عمر منہ ہی ٹائم اجا کھیرے قیمت تین دے ہیں قیمت فائنل اور فکس سٹھ سٹھ ہزار روپیہ فی دانے دا ایک دانہ گنو دو دانے گنو ٹھیک ہے نا میرا سونا سائیں ایک قیمت اور اے دیدار منڈی دا اصل لوگ پہنچے ہیں ہی ٹائم منڈی دے اتے ممند پور شہر اے منڈی سویرے لگ دیئے نماز فجر لی پڑھتے اور اثر دی نماز تک ہر آدمی اپنے اپنی روزی کو لگائے اپنی اپنی پڑھائی کو لگائے ٹھیک نہ سونا سے اے بکیا جانور سونے بہت خوبصورت اے دیکھو مزے دی گال ہے مشہور ترین منڈی اے ساڈی ضلع راجن پور اور شہر ممند پور دی گلابی جانور میں یعنی چٹے جانور تو مشہور اور ابلک جیکو ساد ہیں منہ چٹے اور گلابی اے دو جانور اتنے سب تو زیادہ جانور اے ہوں گلابی اور ابلا تے دودھ والے بکرے دکھے سا ایڈے جیری پانچ پانچ لیٹر کھیر دیوانے والی بکری اے گیس دیکھو پہلا سو ہے پہلے بار ہے ٹھیک ہے نا سر تھوڑے سامنے اے انہیں دے بچے اور پھلڑے ایڈے دے اللہ دے فضل نال اے او منڈی ہے مشہور ترین منڈی ہے جہاں دے وچ ہیرے اور نگینے بھی ملدے ہیں اور ہر قسم دا جانور ملدے ہیں کہیں دوست عزیز کو آونا ہووے سوار لی دیوار ضلع راجن پور شہر ممند پور اے منڈی لگ دیئے سن دوست نال وعدہ ہا وعدے دے مطابق میں حاضر ٹھیک ہے نا میرے سجنوں ہر انسان اپنی اپنی روزی کو لگائے اسا دعا کریں اللہ تعالیٰ سب انسان کو ایمان دی سلامتی عطا فرماوے اور مال اور رزق دے وچ اللہ تعالیٰ سارے کو برکت دے وے سجنے دا سجن دوست دا دوست خورشید لاشاری حاضر نمبر لکھ گنو میرا واٹس ایپ 0335-677-12-87 یہ نمبر ہے کہیں عزیز دوست کو کوئی قسم دا مشورہ گھننا ہوئے جانوروں کے بارے فری اور دوائی پوچھنی ہوئے فری اور جانور گھننا ہوئے کوئی قسم دا تاں ضلع راجن پور دے وچوں